وإذا تتلى عليهم آياتنا بينات قالوا ما هذا إلا رجل يريد أن يصدكم عما كان يعبد آباؤكم وقالوا ما هذا إلا إفك مفترى وقال الذين كفروا للحق لما جاءهم إن هذا إلا سحر مبين۔ و ہمے کہ آیانی دیما مئے ظاہریں آیات وانگ بنت، گوشنت کہ اے مرد و ایوکا ہمے ہبرا لوٹیت کہ شمارا چہ شمئے پت و پیرکانی معبودانی بندگیا منع بکن۔ و گوشنت کہ اے و ایوکیں ٹہینتگیں دروگاں۔ و کافراں حقیں ہبرئے جوابا وہدے کہ آہاں سر بیت، ہمے گوشت کہ اے پہکیں ظاہریں سحر انت۔